بابا هڪڙي چانهه کڻي آئين ڀلا. هي سر جي لاء چانهه جيڪا ووڪل گلو کلندو. هه؟ جي جي. منهنجي لاء آ. جي جي سر. بس پاڻ ڄاڻ. پراڻو قسم ڳارائي ڳارائي بيک ڪڍي ڇڏي اٿئون. ڇا ڪڍي ڇڏي اٿئون؟ بيک اهو ڇا هوندي آ؟ اهو سولي سنڌيء ۾ چئبو آ. بيک ڇا هوندي آ؟ بيک ڪڍي ڇڏي. واهه يار توکي منهنجو خيال نه اها فضيلت آ هڪڙي چانهه. هڪڙي چانهه آ. هو رڳو ڳائي ٿو اسان هتي جيڪو مٿو ٿا هڻئونس. اسان جي لاء چانهه نه آيو هڪڙي. بابا تون ڀلي مڃ نه. نه محنت ڪيون اسان. جاگيراڻي. بابا جي. ابا لاڪ لاڪ اڙي چئي ڇا ٿو؟ لاڪ ڊائون لڳو پيو آ کير نٿو هي ملي چئي ڇا ٿو؟ بي بي هي چئي ڇا ٿو؟ ابا هڪڙو جيڪو کڻي ويو ڪنهن جي لاء کڻي وئين؟ هڪڙو هوڏي ڏنو اهو ڪنهن کي؟ ڪنهن کي؟ شيلا گل کي. شيلا گل کي. ۽ ٻيو ڪنهن کي؟ ٻيو ارشاد ڀائي. اصل ۾ ڇا آهي ته هي رڳو گل اسان هي رڳو گل کي ڏيندو آهي ڀائو جنهن کي گل سمجهي ڀائو ڀلي ڀا پاڻ ڄاڻي. ڳڙ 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 به ڏي وا ڳڙ به ڏي. ابا ڳڙ جو ٿيلهو کڻي آ. هي به هي به خدمت ڪري ٿو هي ته اسان جو جي آر ساگر اسان جو يار آ دلبر آ دوست آ. پيارو پرين آ. پيارو پرين آ. بچپن ۾. پنهل پرديسي آ. هي معنيٰ مان ننڍي سائيز کان وٺي هن مهل تائين وڏي سائيز جو ٿي ويو آ معنيٰ هي وڏي عمر جو ٿي ويو آ غلط نه سمجهو منهنجا دوستو ها. جڏهن کان تو ڏٺو آ اوترو ئي اوترو آ نه. ماشاءالله ماشاءالله حقيقت توکي ٻڌايان نيتن جو عمل آ سمجهه نيت هن جي صاف آ انهي ڪري هي اونئين ئي اونئين آ ۽ سدائين ائين ئي رهندو حالانڪه نه هي پاڻي ٿڌو ته ناهي. حالانڪه حالانڪه مون جيترو پٽ ٿا ٿئي. حيدري. يار ٻڌ معنيٰ گهڻي عرصي کان پوء پاڻي ٿو ملي ته پاڻي به معنيٰ اندر جڏهن وڃي ٿو نه ته معنيٰ اهي معنيٰ جيڪي به اندر جيڪي جيڪا به عضوا عضوا کڻي چئون يا جيڪي پرزا چئون انهن ۾ اندر پاڻي باقاعده معنيٰ ائين معنيٰ خبر پئي پاڻيء ٿي جو قدر تڏهن ڏسو جڏهن روزي کان پوء پهريون ڍڪ ٿو پئي پيئي نه ماڻهو هوئي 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 معنيٰ چئو ته سوري يار معنيٰ اها نعمت ئي آهي اوهان پيار جا. ابا هي ماني ڪڏهن کان نه کاڌي اٿئي؟ يار ماني مان جيڪا آهي سا صبح سحري ڪئي نه ها ان کان پوء وري رمضان جو جيڪو اڄ پندرهون روزو گذري ويو ها تان ويڊيو رکندو ته متان ارڙهون اڻويهون هجي روزو سو سو ڳالهه اها آهي ته افطار مهل هلڪو ڦلڪو کائي آيا آهيون معنيٰ هنداڻو ۽ ڪتل ڪتل معنيٰ کارڪ ان کان پوء وري هنن ظالمن چيو ته ڦل نه کائجانء ماني نه ته پوء ووڪل نه ڪري سگهندين پيٽ هوندئي ڀريل ته پوء وري توکي ننڊ ايندي نشو آ نه ماني به معنيٰ نشو آ پوء انهيء ڪري بک تي ٿا ڳالهائين سو سنڌ جي عوام کي اپيل ٿو ڪيان آئون ته ٻيلي اسان ايڏي محنت ڪيون ٿا ايڏو جيڪو آهي سو جذبو اسان ۾ ايڏي جستجو آ بک اڃ رڳو چانهه معنيٰ هي ملي آ پاپو به ڪونهي هن ۾ سو پوء به توهان جيڪڏهن اسان کي موٽ نه ڏيندؤ ته اها ناانصافي آ توهان کي وندرائڻ جي لاء هي سڀئي ماڻهو هتي موجود آهيون حيدر چڄڙو صاحب آهي هن پاسي. معنيٰ معنيٰ هيل ڏسنداس ماڻهو ها محنت ڪيو ٿا نه توهان. سائين هڪڙي ڳالهه ٻي به آهي توهان جيڪي هي جيڪو اسان جو دوست آهي جيڪو نٽ بلٽ وارو عمران چانڊيو اهو ڀلو لاهه آ هاڻي معنيٰ وڊيو ڀري ٿو ته جيئن مان چانهه به نه پي سگهان اها جيڪا چانهه ملي آ هل پي ڀا پي پي ڀا پي پي اوڪي پي واهه.